ما به آگاهی آمدیم با قبول رئیس بانک ملی. علاقه ما رو برای اعلان شدیم که اینجا نوار گرفتن معنا است. دوستای عزیز واقعا این حالت مرا شوکه میکنه، غیر انتظار است. رئیس ما چیکار ثبت همین که ثبت میکنیم. خب مثلا رئیس بانک ملی تاجیکستان رئیس بانک ملی تاجیکستان نور محمدزاده جمشید. شما دارید کارسامانه دارید؟ من داخل سامانه شما. خونه خریدگی، ماشین خریدگی، حولی خریدگی، ما با همین خیلی شرایط وای کردگی، بعد ما باید маош тем барой вайхо. Почему нарушаются наши конституционные права? Почему не выплачивают наши деньги? Почему я должна платить людям, которые обанкротили меня? نظر ما رو قبول نمیکنن. به دستگاه نواربرداری چه خیلی میشدیم؟ میشود. نمونه به دستگاه نواربرداری نمیخوایم اپا جان. یا دوره شما خیلی صحبت میکنیم اینجا ما اجازه اجازه میدیم. چی صحبت میکنم؟ بیننده عزیز یک لحظه تنفس برای ادامه ویدیوگزارش ما رو دیدن و دقت شما را جلب میکنیم برای آبونه شدن و تماشای ویدیوهای طبابت نقطه تیجی که این صفحه از برادر ما راهبر مرکز طبابتی شاهیار ناحیه دنغره برادر زیایف رجبالی هست. ایشان از کار و فعالیت خودشان همچون طبیب ویدیو گزارش ها در صفحه طبابت تیجی پیشنهاد میکنند که فکر میکنم شما به این صفحه آبونه شوید، با برادر ما رجبالی زیایف سوال جواب کنید و شاید اونجا نرفته با بعضی سوالهای خود جواب میگیرید و شاید بعضی طبابت ها را انجام میدید. یادآور میشم که در مرکز طبابتی شاهیار و در این صحیفه هم میبینید که برادر ما رجبالی زیایف بیماری هایی که به ستون مهره ربط دارد از قبیل گریژ، دیسک، پرتروزیا، استرخاندرود یا کجشوی ستون مهره و دیگر نماد بیماری هایی که به ستون مهره ربط دارد طبابت میکنند. حتما از صفحه طبابت تیجی در یوتیوب کانال برادر ما رجبالی زیایف دیدن کنید، آبونه شوید، نظر اندیشه های خودتان را بنویسید. رفتیم برای ادامه ویدیو گزارش ما را دیدن. درود بیننده عزیز شبکه شما دلیر موالی. 28 می شهر دوشنبه خیابان رودکی و برش کوچه بخارا در پس منظر بینای دوشنبه پلازا ساعت به وقت دوشنبه 9:50 و امروز شنبه است. در این بینو چند وقت اخیر بانک ملی جمهوری تاجیکستان در یک نقطهش جا گرفته است و طبق ترتیب امروز قبول شهروندان است. در وزارت اداره و کارخانه ها ما آمدیم با قبول رئیس بانک ملی جمهوری تاجیکستان جناب جمشید نور محمدزاده که امیدوارم ایشون ما را قبول میکنه و با چند از سوال هامون جواب میگیریم و رفت قبول نیست برای شما تلاش میکنیم که پیشنهاد نماییم و این را هم باید برای شما بگیم که ما به آگاهی آمدیم با قبول رئیس بانک ملی. حالا میبینیم که ما را در پیش چه انتظار است. رفتیم. گذشتیم. ما حجتمون رو تیار کرده میمونیم. تابلو نیست. واو. علاقه ما رو برای اعلان شدیم که اینجا نوار گرفتن معنا است. ما سعی میکنیم بفهمیم که برای چی. بله یک بار. سلام علیکم. شما خوب هستین؟ سلامت باشین. سلام با شما. بس کن که این در درون معنی اینجا ممکن نوار گیریم. شما خوب هستین؟ نه هستین. من دلیل ما روزنامه‌نگار قبول شهروندان اومدیم. ثبت نام میکنیم؟ قبول شهروندان داریم. همینجا قبول میکنیم؟ نه ثبت نام میکنیم. امروز قبول رئیس بانک ملی است. شما رو قبول میکنیم. شما همچون شهروند؟ نه همچون روزنامه‌نگار میخوام. بله. سلام. همچون شهروند نه همچون روزنامه‌نگار. دوستای عزیز واقعا این حالت مرا شوکه میکنه، غیر انتظار است که ما همین خیلی با سادگی میتونستیم داخل بانک ملی شویم. اگر همچون شهروند خواهند قبول رئیس نام نویس میکنم به مشکل قبول میکنم. اگر همچون روزنامه‌نگار باشه چی؟ همچون روزنامه‌نگار من مدیر شعبه ما همچون شهروند میتونم که با سوال هم جواب بگیرم. به مشکلی پس من همچون شهروند بعد من نوار گرفتم میتونم همچون شهروند. هم شهروند اجاره میتونن داخل بنا که همچون ابیکت استراتژی است ثبت کردن. بانک ملی ابیکت استراتژی است. برای نشان بیا دفتر مطبوعاتی پیوست شین که ما میخوایم نوار بگیریم. همچون روزنامه‌نگار خیر. نه روزنامه‌نگار پس. درباره روز قبول. بله در مورد روز قبول قانونگذاری هست. معین میشد ترتیب. شعبه مطبوعاتی بانک ملی رجایی زمان. اپای جمیله؟ موجوده.
салом алейкум. Салом алейкум. таблои рӯзи қабул мекунед? Шуморо надрас нафаҳмам. Мо дар бораи рӯзи қабул репортаж мекунем. Бале. Соҳиба намекунем. Бале. далери имомалӣ бояд ба рӯзи қабул омадагӣ. Ба рӯзи қабул мехоҳам як гузориш таҳия кунам. қабули бонки миллӣ. Аҳа. Қабул. Қабул апа. Хуб. Майли шад. Майли шад. ҳозир вақтам ба фикрам ҳаст. Як 2-3 дақиқа. Мебиям. Тамом. Салом алейкум. Агар ҳам шаҳрванд хан бия мушкили қайд кардан гирем. Не, мо барое ки мехоҳем дурuna чанд суол монда ҷавоб бигирем. Бале. ман дар дохил ҳозир чиз надидестам мутаассифона таблое ки инҷа бонки миллӣ бошад то ҳол сабт нашудааст барои чи ягон табло адресный план паспорт ба қавле бино таблои рӯзаи қабул чи унам нест қабул дар бинои пеши вай аст ин ба нест ҷаддан фикрам оли начаспонда инҷа не надидам таблои рӯзи қабул оли начаспонда ин бино кай омадем мо муваққатӣ ё доимӣ омадем доимӣ омадем хуб интизор мешавем апаи мавҷуда ҳамкасби азизмона сухангӯи бонки миллӣ бошад мешунем аҷибе ки аз субҳ ҳеҷ кас наомадааст қабул чӣ ба ин хел чӣ ба ин хел мо дар як вақт дар ду ҷо қабул мекунем ҳам ин бино ҳам бинои кӯҳна ин шояд баъзан шаҳрвандо он тараф рафта бошад худи ҳозир раис қабул кардааст ё муовин имрӯз дар ин бино раис қабул мекунад аз дигар вақто чӣ хел буд меомаданд шаҳрвандо гуфтам ки мумкин баъзе шаҳрвандо бинои поён бинои дигари унҷа дам ҳозир ҳастанд мудирият ягон кас иштаги аст бале аз роҳбаро қабул мекунанд ҳар ҳафта рӯзи шанбе ҳам ин бино ҳам бинои дигари яке аз роҳбарони бонки миллӣ ё раис ё муовинони шаҳрвандоро қабул мекунанд خب من خواستم که امروز به واسطه خودی جمشید نورمحمدزاده اگر ما را قبول کنند در بینای بانک حضور رئیس بانک ملی جمشید نورمحمدزاده هستند رئیس بانک ملی خالدزاده حاکم حکمت‌الله کی باز شده نکه جمشید یک سال زیادتر یک سال شده ای وای شما یک خواهش پیش از اون که یگان جا میریم به فکرم از سامانش اگر یگان معلومات درباره همون مؤسسه گیرین درباره وظیفه‌های همون مؤسسه درباره راهبریت همین مؤسسه خوبتر میشه. یک لحظه سایتی میتونین بانک ملی داره. یک لحظه من میخوام همین حالات رو در اینترنت همین جستجو را کنیم. سایت بانک ملی البته تو نقطه تیجی. یک لحظه. خب ما بیاد یک بار خواهش کنم عبدالله نوارگی رئیس بانک ملی و اینترنت موضوع روشن شد یک لحظه. از سامانه به معلوم میتونید بینید شما. من چون این سحر و دیروزم وقتی که السلام علیکم. السلام. شما چه خیلی خوب هستین؟ سلامت هستین؟ بس یک لحظه ما مشکلمون یک طرفه کنیم. میتونید شما اپای ما بگم. سلام علیکم. سلام علیکم. قبول دارم. بله معذرت خواهی میکنیم و دوام میدیم. بله نه چون اینترنت من اینجا کار نکرد نمیدونم چون این خیلی است و خلاصه اپای موجود خون ما در اینترنت جستجو کردیم رئیس بانک ملی در صحیفه شما جمشید نورمحمدزاده برآمدن در صحیفه ما بله این صحیفه که من سر اسکرین کردم نه یک بار شما میتونید حاضر استفاده NBTTG نه شما را کی گرفتگی این همین سحر نه این سحر روز یک بار سایت بانک ملی داره خب مثلا رئیس بانک ملی تاجیکستان رئیس بانک ملی تاجیکستان نورمحمدزاده جمشید شما دارید در سامانه دارید من داخل سامانه شما تگوزیر من ادنایت شده بیست так نه من شما رو نشون میدم так درباره بانک وظیفه خب البته ما از رئیس بانک کنونی ملی من عذر میپرسم چون در سامانه این صبح هم همین ندیده بودم و حالا هم همین ندیدم متاسفانه نمیدونم مشکل اینترنتی من بود مشکل اینترنت بله حالا یک بار اینو میبینم سایت بانک ملی رئیس بانک تاجیکستان خالقزاده حکیم حکمت‌الله میتونیم درباره معلومات کار گیریم
خالقزاده حاکم ولی این چی بود که وقتی که من این گونه جستجو کردم این برآمد پس نباشه شما وقتی سایت در اومدید نزدیک بیارید درباره بانک هست بالا بیارید درباره بانک برای وظیفه ها ساختاری تشکیلی بعد داره از یک لحظه این ساختاری تشکیلی این فکر کنه از یک لحظه درباره بانک ساختاری تشکیلی داره همین استید ساختاری تشکیلی رئیس با معاونانش همه راهبریت به اون که می‌دیم معلوماتش هست. خب شاید صحیفه اساسی ابنوید نشده است این صحیفه ابنوید شده. نه باید صحیفه از اخبار شما دید اخباری که همون وقتی که تعیین شدگی است. نه من از گوگل که در اومدم بعد اتوماتیک مرا به این صحیفه شما پاسخ اخباری همون دوره داشت. پس ما عذر می‌خوایم و دوام می‌دیم. خالقزاده حاکم رئیس بانک ملی امروز ما در قبولشون اومدیم امیدوارم که ما را قبول میکنه و چند از سوال‌هامون جواب خواهیم گرفت این بحث دیگر تمام که ما اینجا در اولی در استنداپ اول مونم که در فیسبوک موندیم عذر میپرسیم که جناب نور محمدزاده جمشید معرفی شده در اونجا که اون البته در فیسبوک رفت متاسفانه ولی بعد ما دیدیم بله حالی پخش نه حالی پخش مستقیم نیست ثبت است اما نه در اومدیم حالی داخلی بینو این برادر گفتن که تا اینجا اجازه است داخل اجازه نیست گفتن داخل اجازه نیست گفتن و ما گفتیم که برام همچون روزنامه‌نگار بله همچون روزنامه‌نگار برای چی شما نماینده کدام من روزنامه‌نگار مستقل اعضای اتفاق ژورنالیست‌های تاجیکستان و در یوتیوب بسیار فعالیت می‌برم همه ویدیوهای من برای صفحه فیسبوکی و یوتیوبی است در شبکه‌های اجتماعی بله در شبکه‌های اجتماعی شما برای مراجعه شهروندان ما روز قبول شهروندان را می‌خوایم یک بار انعکاس کنیم که در بانک ملی روز قبول چگونه جریان می‌گیره کی قبول میکنه چند شهروند میاد کدام موضوع بررسی میشه و در این باره ما هم دو سه سوال داریم برای رئیس بانک ملی تمام اگر شما هم چون شهروند آمدگی باشید خبر روز قبول شهروندان نوبتدار داریم ما همزمان ما اداره یک ساختاری مخصوص داریم که از سال 2015 و 16 اینجوری فعالیت میکنه 2016 اینجوری فعالیت میکنه اداره حمایت نیست بیاد ما هم چه شهروند اگر ما هم شهروند می اومدیم برادر گفتن که شما هم چه شهروند از در داخل بله نوار گرفتن حق ندارید من گفتم که نه ما هم چه روزنامه‌نگار که خودمون رو ثبت کنیم میخوایم با رئیس بانک یک دو سوال کنیم جواب بگیریم و جریان قبول نشون تیمو بیرون شویم تمام جریان قبول همین خواست که شهروندان روز شنبه به روز قبول خب هم در این بنا هم در بنای قانون که واقع در سوره رودکی 28 بله است قبول شهروندان انجام داده میشود از بین برابریت بانک متوسطان رئیس بانک متوسطان اینجا هر شنبه هر نفر میآید نامنویس میشود و از روی ترتیب دعوت میکنیم قبول روزنامه‌نگارا چی قبول روزنامه‌نگارا ما با روزنامه‌نگاران هم خودی داریم مراجعت میکنیم قبلا موافقه میکنیم بعدا قانون جمهوری تویستان درباره مراجعت شخصانی واقعی و حقوقی چی میشد که اونجا در ماده 29 میگه که روزنامه‌نگار میگه که همچون روزنامه‌نگار بله همچون روزنامه شخصانی حقوقی و واقعی ما هم شخصی حقوقی میتونیم ثبت نام شده باشیم به شکلی بکنید لیکن یگو مشکل نداره بله خوب میشه که ما مشکل ندارد شما که اومدید یگو مشکل ما از این چیز خرسندیم که به مشکل مسئله ما حل شد که با جناب رئیس یک دو سوالمون بدیم و جوابمون بگیریم تمام خرسند میشیم این چیز پس خاموش میکنید که ما زن میزنیم پرسون میشویم شما یک بار پرسید که این نوار برداره یک بار با دستگاه وارد میشن یک قالب دروغی نشه یک چیز واقعی شود خواهش میکنم ما از انتظار میشیم تشکر از شما اینجا در قبولگاه حضور شهروندان یک یک به نظر میرسد ولی یک نفر اومدن ولی جالب که از کمترین اداره و وزارت کارخانه ها که ساعت هم از 10 گذشت شهروندان قریب که نامدن تا حالا به این بینای نو در دیگر وزارت اداره ها که ما با آگاهی می رفتیم اونجا مردم خیلی زیاد بود یک بار دیگر ما ذکر انتظاریم و چی ما مصلحت کردیم با سخنگوی بانک ملی آقای موجوده خان که اونا باید با راهبریت موافقه کنن که ایشان آماده هستن ما را یک بار با دوربین پذیرایی کنن یعنی به کشتن کامera
اونا گفتن که اول کامراتون رو خاموش کنید بعد وارد شیم گفتیم که نه یک بار با کامera چی میخوای عبدالله با فکر خودت حدس میزنی که ما را اجازه میدن یا که انتظاری دارم که قبول میکنن چون پذیراییشون غیر انتظار خیلی خوب بود از جانب این برادران که در پس منظر است به یگون ما حتی مثل همون نوارای قبلی آمادگی بود که مثل که گویا آماده شده باشه مثل همون پذیرایی کردم و خودم هم حیران شدم و ما یک بحث و بررسی آید بر رئیس قبلی و رئیس کنونی بانک کردیم که با عذر می‌خواستیم یک بار دیگه نامشون خطا کردیم نو شدن و آینده‌اش هم انتظارم که به خوبی باید پذیرایی کنن ما را انتظاری دارم خیلی وقتا ما وارد شدن می‌بینیم چون ایشان گفتن که بنا استراتژی است و از این در داخل اجازه ثبت تنها با موافقه با راهبران میشه 10 دقیقه شد ما اینجاییم اولین شهروند حضور آوردیم اشاره نوار نگیریم باشه یکم میگن که ما در نوار نفتیم اشاره نوار نگیریم باشه نفهم ما در نوار نفتیم در نوار نفتیم بیرون نوار گیریم چی به نفهم از درون ممکنه اینجا دانی کو سلامت باشه از درون همین از اینجا بیرون زنید ما الان ما از اینجا بیرون ببریم از اینجا درون ممکن نیست کو همین از اینجا بیرون زدگی است از بیرون کجا رو میبریم ما حاضر با همین اپای موجود خون صحبت کردیم زدگی است از بیرون سلامت باشه ما حاضر با همین اپای موجود خون صحبت کردیم پیدا میشن که با طور اختیاری تصمیم میگیرن در حالی که ما الان انتظاریم که جواب بشه ولی زیاد نشده 5 دقیقهش نشد ما چند دقیقه شدیم انتظاریم کشیدیم و میستیم فقط خدا ما از این سال انتظاری کشیدیم و میستیم یکم مشکل قبول بیرونشون و جریان قبول ایشان البته موضوع اساسی صحبت ما همون موضوع صحبت ما کدومان موضوع اساسی صحبت ما اگر بانک ملی باشد چرا دیگر تشکیلات قرضی و بانک‌ها قرض روبل نشاندادی خیلی پایین به شهروندان میدهند و در موضوع بحث ویزاجان سابق تاجپرام بانک و تاجیک صادرات بانک چرا تا حال مبلغ باشند نمیدهند در حالی که ویزاجان سابق مالیه و دیگر نمره دولتی گرفتن شهروندان چرا نمیگیرند و در مورد کمچین شدن دلار مردم با صدر معین دلار میگیرند در مورد کمچین شدن یورو نمیاد کمچین شدن سامانی در در مورد کمچین شدن سامانی در بانکمات پرسیدنی نیستی؟ آیا نه من میخوام فهمم که آیا بانک ملی نظارت نمیبرد از بالای اینکه همین بانک ها به مشتریاشون به چی شکل خدمت میرسونن چون طلبات اونها رو قانع نمیکنن مثلا مشتری میرود ولی در بانکمات پول نیست یکم در هم برهم شد برای سوال اولی نفهمید که جواب در از پلوس بود که من یکم در اسعار خارجی در نفس بانک ملی است که تشکیلات خود این و بانک میتونن خودشون در اوضاع عیان بگیرن من از اینجا میتونم بانک ملی داد به اجازه خود نمیشه و بانک میتونن خودشون در اوضاع در هم عیان شد تحقیق نفهمید برای امروز بفهمم که شد خب ما از 14 دقیقه بود انتظار بدیم یک بله ما بیش از 15 دقیقه شده علاقه انتظاریم حالا فکر داری که ما را قبول نکنیم؟ بله من باور دارم که ما را قبول میستیم نیم ساعت میستیم Если вы, я просто совет даю, я не знаю, какой у вас этот, я думаю, что этот, просто надо вам, все у нас сейчас хорошо, идет пока, хорошо не стало, но идет. Мало внимания ущемленным людям, пенсионерам. Вот это вот мало внимания. И нет, я не вижу стремления и желания, чтобы посмотреть. Вот смотрите, уже сколько лет дают просто вот как бы жест. 100 рублей в год, в день ветерана, хукумат города пенсионеру, который после 75, который не может прийти
получить надо на такси, должен сам он приехать, и все. И туда-сюда получается 50 рублей на такси, а пришел, списка нету. Вот, я... Что чхадар на фахана гире? Извините, это самое. На фахиман я не могу вам, в смысле, я больше, чем получают все, но она мне категорически не хватает. Потолок я получаю 850. На мирасад был. Ну а как, если свет 300, вода столько, кушать? Ладно, мы не кушаем. Агар мардуме ки 400, 500, 200 мегиран, оно чи мешан? Она меня гуфтам. Я писала о пенсиях. Президент. Мне кажется, вопрос не к руководству Бонки Милли, а другим органам. Нет, я сейчас... Не, ходи именно барои проблема дига чи омадан, ходи мехоҳам ки мо ин мавзӯъҳоро баррасӣ кунем. Эту тему поделили, да. Ман, студентки, ман таджрибам, все, я пенсионер, мне 77 лет. Я хочу, чтобы при том, что страна такая цветет, все очень много сделали, все хамасовая. Я даже письмо, которое писала, по всем районам распределены все министры, хамаджу якбура, этажи строят, якбура, вай, все одновременно. Як лаҳза. Акун бояд буҷа. Модарҷон, салом алейкум. Ҳочаҷон. Намехоҳам. Не? Ино хато кардан? Куҷо мехостанд ино? Қабули президент. Майли, хоб ҳочаҷон. Мо интизор мешем чанд дақиқа дигар. модарҷон, чанд ҷумла суҳбат мумкин? Барои рӯзи қабул чӣ мавзӯъ суҳбат мешавад? ин саҳифаи интернетии Далери Мумалида ки рӯзи қабули Бонки Миллӣ чӣ гуна ҷараён дорад? Я не хочу. Намехоҳед? Қала метавонед бигӯед ки чӣ мавзӯъда омада будед пеш раиси бонк? Пасандози дута бонк. Кадом бонк? Агробанк и Содиротбонк. Як то шуди, ягон банк намитият. Баъд мудири махсус таъин кардагӣ ягонташ қабулба нест. Содиротбанк бар ивази маблағҳош аз кадом як ширкати сохтмоние ки бо фиреб кард хона додааст, онҷа шумо сабт кардед ё не? Ҳичи надодан, ҳичи таклиф накардан. Аз Бонки Миллӣ чӣ интизорен шумо набошанд? ҳуқуқшиносо як гап мегӯянд, Бонки Миллӣ дигар гап мегӯянд. Ман мехоҳам ки якҷоя шинану тасдиқ кунанд, кадомаш туғри. Фикр мекунед раиси бонк шуморо қабул мекунад имрӯз? Не. Не? Барои чӣ хулосатон? Раис не, раис қабул намекунад. Чунки ягон идораба, раиси ягон ширкат қабул намекунад. Бонки Миллӣ интизоре ки қабул кунад ё не раис шуморо? Раис не. Дигар одам қабул мекунад, лекин раис не. Оли ино гуфтанд ки раис не, дигар кас қабул мекунад? Оли нагуфтанд. Ки қабул мекунад? Мегуфтанд ки қабул мекунад, тамом. Чунки ин банк ба мерави, он банк ба мерин, намунаш мебурояд, ягон бачича мебурояд, қонуни 35 и тамом. Всё на это. Чӣ аст қонуни 35? Якум аз депозити мо ҳукумат мегирад, баъд суд мегирад, баъд кормандони бонко, баъд чорум мо. Это нарушение наших конституционных прав. Понимаете? Молиям ҳаст ба фикрам бо. Понимаете? Кормандони бонко хона харидагӣ, мошина харидагӣ, ҳавли харидагӣ, мо ба ҳамин хел шароит вай кардагӣ, баъд мо бояд маош дем барои вайҳо. Это нарушение наших конституционных прав. Худи ҷаноби Тоҷдин Пирзода ҳозир муовини ҳамон роҳбари муваққатӣ шуда, шуморо қабул кард ягон бор ё не Пирзода худаш? Ман назди Пирзода нарафтам, ман чанд бор хат навистагӣ. Ҷавоб додан? Бонки Миллӣ. Ҷавоб додан. Статья 35 и всё. У них один ответ. Шумо не, ман мехоҳам тамом хат кунед. Шумо қабул да аввалин бор инҷа Бонки Миллида? Қабул якум бор, лекин чанд бор хат навистагӣ. Чӣ ҷавоб омад хат дар бораи чӣ? Дар ҷавобаш чӣ буд дар хатои шумо? Статья 35, один ответ. Да. Хуб, муштариёи Тоҷиксодиротбанк, Тоҷпромбанк, Агроинвестбанк воқеан вақтҳои охир дар шабакаҳои иҷтимоӣ хеле зиёд дар расонаҳо аз мушкилиҳошон мегӯянд ва яке аз суолҳои муҳимтарине ки мо имрӯз омадем ба қабули раиси Бонки Миллӣ ҳамин аст ки чаро маблағи ин муштариён ва пасандозгузорон баргардонда намешавад. ва умедворем ки моро қабул мекунад раиси бонку пеши дастгоҳи наворбардорӣ ба ин суолмон ҷавоб мегирад. Ташаккур ба шумо модарҷон. оя шумо саволе доред ки мо мехоҳед ки мо аз раиси Бонки Миллӣ бипурсем? Почему нарушаются наши конституционные права? Почему не выплачивают наши деньги? Почему я должна платить людям, которые обанкротили меня?
واقعا سوال‌های رقت‌آور و باعث اندیشه و فکر و امیدوارم که مسئولین مسئولیت احساس کنن و انتظار میشیم. یک بار زنگ زنید تا موجود خونه برای که 30 دقیقه میشه ما انتظاریم. دیگه عزیز زیاد نمیتونیم. قبول میکنه. مسئله حل نمیشه. مسئله واسبین. مسئله یک تا بند وای کار نمیتونه لیکن خواهش داشتن در کار که برای حل کنم. گفتیم که چی صحبت تلفنی دارم برای عزیزم نفری که در قبول شهروندان ایستادن و فکرم مسئله طرز رنگ میگیره که ما انتظار نبودیم. صحبت تلفنی طول کشید. نظر ما رو قبول نمیکنن. چند لحظه پیش اپتیمیست بودی؟ ما تا حاضر اپتیمیستم که ما رو قبول میکنن. تا حاضره. ولی صحبت تلفنی طول کشید. خوب باشد. اگر قبول نکردن ما از اینجا دیگه گزارشمون رو ختم میکنیم. نه حالا انتظار شیم. نه ما انتظار میشیم حتما. در جواب چی میگن؟ حتما تو آخر انتظار بشیم. در مسئله انتظار خیلی سختیم. Не хотели бы вы посмотреть тему, что такое суды, что такое заявление, вот судисполнители, почему побеждают больше те, кто нарушает, находят? Вот. ما موضوعهای سودی بحث‌های سودی خیلی زیاد داریم در صحیفه‌مون. شما یوتیوب استفاده میکنید؟ Ну я сейчас почти YouTube. Ну در یوتیوب ما صحیفه داریم. مثلا من یک هفته پیش علاقه میزاجای توچ پرومبانک ویدیو گرفته بودم در همون فیلیالش. حالی هم تمام نکردیم. حالی هم موندیم. یک ماه پیشتر بحثی بچهای تاجیک صادرات بانک بود که اینجا پایان خانه‌شون دادن. خانه‌هاشون رو با فروختن برگشت دیگر کساده. چی شد برادر جان؟ چقدر دیگه انتظار شیم گفتن؟ نگفتم دقیقش چند خیلی انتظار شد. خب من پیش دستگاه میگم که با نیم ساعت دیگه ما با انتظار میشیم. عبدالله بخشش نیم ساعت دیگه انتظار میشیم. ساعت 10:39 20 دقیقه 20 دقیقه تا ساعت 11 تا 12 قبول میگن. من تا 11 انتظار میشم. ما گوه در پشت نوار در حالتهای انتظاری با یکدیگر صحبت میکنیم. اگر مبلغ میداشتی بعد از این واقعه و تجربه هایی که دیدیم در بانک ها میموندی؟ خب چیزی که نیست حاضر بررسی کردنش خیلی قینه. خب برام کلمه اگر بله و آدمو پیش از اینه که مبلغ به دست میارن نقشه‌های خیلی زیاد میکشن، ولی که وقتی بعدی که مبلغ دست دادن میرسه و نقشه الکه نقشه‌اش دیگه میشه و طرز فکرانش دیگه میشه. در بانک‌های ما باوری اعتماد داشتیم مبلغ میموندی یا نه؟ یگانه بانکی که ما کم بیش از خدمت رسانیش امروز استفاده میکنم، رکلام نشوه خواهش میکنم بچه بانک الف است. بله بانک الف است و همونم با خیلی احتیاط با خیلی یک پولام خوب مدیری میکنم و کوشش در الف پسنداز میگذاری؟ نه راستی نیست پولی که پسنداز. اگر میداشتی در کدام بانک میموندی پسنداز؟ اگر میداشتم پسنداز امکانی پسنداز ولی راستی ندارم. اگر میداشتی خب پس در ذهنم راستی هیچ بانک نمیآید، هیچ بانک حتی الف هم. چون واقعا بعد از اونه که تاجیک صادرات بانک، تاج پرومبانک، فانان بانک، اگراینوست بانک، بانک های نظام ساز به قول در کشور حساب میشدن، بخصوص تاجیک صادرات بانک یکی از بانک های مهم در داخل بازار کشور حساب میشد. بعد از اونه که مفلس شدن و مشتریاشون سرسام دیگه باوری مردم برای پسنداز گذاشتن خیلی کاسته شد متاسفانه. خب ما انتظار میشیم که رئیس بانک ملی در روزهای قبل ما را قبول کنه. عبدالله را خواب باشه بود دیگه انتظاری التماس دیگه خواب نبره خوشحال باشه 20 دقیقه دیگه. شما برادر چند وقت در همین نقطه‌ای که شهروندان را قبول میکنید ثبت میکنید کار میکنید؟ اینجا من نوبادور همین روز هر روز شنبه قبول هر کس ایواد میشه. بیشتر شهروندان کدام مسئله که مراجعت میکنن؟ مسئله گوناگون میشن. من چند وقت پیش باز نوبادور بودم.
масъалаи банкҳои мушкилотдору масъалаи баъзи хумкуматпулӣ гирифтан меоянд ва ҳар кас ҳар масъалаи хизматрасонида мо шуъба идораи ҳимояи ҳуқуқи истеъмолкунандагони хизматрасонии молиявӣ дорем ба ҳамин ҳуқуқҳои поймолшуда кор мекунанд. касе ки нисбати хизматрасони ташкилот қарзи агар мушкил дошта бошанд ба ҳамон шуъба муроҷиат мекунанд ва ҳамин идора мушкилашона сарвақт ҳал ҳамин ду шаҳрванд мегӯянд ки ҳатто ҳолатҳое мешавад ки мо ним рӯзу рӯзҳои дароз интизор мешавем ва ҷавобам натиҷаам нол аст. ба ин чӣ масъала? Масалан модар мегӯянд ки баъзан вақт мо интизор мешавем то ним рӯз ҷавоб нол мешавад. модар ба фикрам якум бор дигар банкҳоро дар назар доранд ки шумо назорат мекунед. ташкилотҳо қабул намекунанд. ташкилотҳои қарзӣ ҳама рӯза масъуланд ки мизоҷашонро қабул кунанд. ай модарам ним соат чил интизор аст чӣ қабул намедорад? дар назари аст одамон ду кас ки омад аз рӯи сабте ки шумо кардед ҳамагӣ ду касан, яъне як касе ки рафтин модаре ки сабт накардам вай қабул наомада будам. иҷоза ҳаст ки бубинем ки чанд кас сабт шудааст? ба фикрам неҷа маълумоти шахсии ҳар одам қайд мешаванд. як кас аст ё ду кас сабт кард? оли дохилда касе ҳаст? бале дохилда як кас. охир моро қабул мекунад ё не раис? иншоалло қабул мекунад. ҳозир ҳамон кас борояд гуфтем мо маълумот додем ҳозир сардор шубаи маъдулатам рафтам барои имена қабули шумо вобаста ба ҳамин навори шуморо иҷозат додан надодан ҳозир вай кардастем. хоҳиш мекунам мо набошам наздик ба 1 соат гуфтем интизор мешавем то соати 11 соатам чанд дақиқа дигар мо 5 дақиқа дигар мо 5 дақиқа дигар интизор мешавем ва дигар аз ин зиёд интизориам аз бале чун агар он одам пеш аз мо омадагӣ боша 1 соат вақт агар 1 соат давом кунад дар як рӯз масалан 5-6 нафар ҳамагӣ метавонанд қабул ҳарчанд пеш аз шумо агар хатмат омада буданд не баъди мо омадам ҳеҷ кас набуд. чанд дақиқа баъди шумо масъалаи қабул не фақат барои ҳуҷҷати худ нусхашона ҳуҷҷатшон гуфта масалан 1 соат зиёдтар қайд ҳамҷо вайстадам. خب ҳар кас бо дарду дил ҳарфҳои зиёд дорад. вале ман дар ин шубҳа дорам ки пеш аз мо касе дар қабули раис бошад бародар муҳаббат карда намехоҳам сабти нома нишон диҳад. барои ин ки маълумоти шахсии ҳар шаҳрванд не ман фикр намекунам шаҳрванд мехоҳад ё не ҳамон қисмати маълумотошро метавонем пинҳон кунем фақат ки ду одам бошад якташ дута ҳаст бале дар ду варақ дар алоҳидагӣ сабт шудааст. ин якеши модар набуд? не ин кас қайд накарда ин қабул наомада ино маълумота гирифтан варақшона дудин кардан хостанд ки нусха дигар қабул мо бовар мекунем ва 5 дақиқа дигар интизор мешавем дигар ба ин тараф шуд меъёр зиёд аст 5 дақиқа дигар бишинем. қонуни ҷумҳурии Ҷойистон дар бораи муроҷиати шахсони воқеӣ ва ҳуқуқӣ моддаи 9 шаб хонам дар мақомоту ташкилотҳои дахлдор маҳал рӯз ва соати қабули муроҷиаткунандагон роҳбарони он муайян мекунанд шахсони мансабдор ва шахсони ваколатдор шуда уҳдадоранд ки дар асоси ҷадвали тасдиқ намудани роҳбари мақомоту ташкилоти дахлдор муроҷиаткунандагонро шахсан қабул намоянд. бо ин модда бобҳои дигарам дорад. хоҳиш мекунам таваҷҷӯҳ кунед. бале мо оптимистем. мо то дақиқаи охир оптимистем. бале мо хурсанд. саломат бошед. сарбаланд бошед. бесаб бале бесаб мо бесаб шумо худатон рӯзноманигор худатон нақд қонун дар бораи васоити ахборро медонам дастрасӣ ба иттилоот бале қонун дар бораи шахсони мо аз дастрасӣ ба иттилоот саркашӣ накардем ба шумо пешниҳод бе дастгоҳи наворбардорӣ чӣ хел мешавад? мешавад не монда бе дастгоҳи наворбардорӣ намехоҳем апаҷон. шумо ба қабули шаҳрвандон омадед мехоҳед рӯзи қабула нишонтием бо раис вохӯред раис қабул бе видео барои чӣ аз видео немегӯям барои чӣ? барои он ки шумо ҳуҷҷати расмӣ доред аммо барои ютуб канал барои сарчашмаи чӣ мушкил дорад ютуб канал? мо иҷозат намедиҳем. ютуб канал чӣ мушкил дорад? ман одами воқеӣ аъзои иттифоқи журналистҳои тоҷикистон шахси воқеӣ ки дар пеши шумо ҳузур дорам шиносномаам лозиш метиҳам ва як одаме ки саҳифам мамнӯъ нест. бале як дураи шумо қади суҳбат мекунем иҷоза ма ачпа иҷоза метавонем бо шумо ё ки бо раис фаҳмо набошам. абдулло ту инҷаист ман дохил телефон иҷозат нест ман мехоҳам ки ин корро кунам як бор ба хотире ки мо қадам занем тарафи эшон нагӯям ки шумо ҳамеша мехоҳем ки мақсадҳои худатон ин телефонам дар ту меистад бошед чӣ суҳбат мехоҳам аз ин пушт намоз мегирад
ما ثبت میکنیم ولی امیدوارم که داخل شده ما به کامera صحبت کردم میبریم که اجازه نوار بگیریم. خب دلیر رفت برای صحبت با یکی از مسئولان. با ما گفتن که نفترش از دلیر خواهش کردن که در تنهایی با ایشان صحبت کند و ایشان میفهمونند که ما را قبول میکنن یا نمیکنن و اگر قبول میکنن با تحت چه شرایطی با چه شرطی. خب به هر شرطی که نباشد البته ما راضی هستیم، فقط بغیر از اینکه از ما خواهش کنند که بدون ثبت ویدیویی، چون رپورتاج یا گزارش ما ویدیویی است و بدون ویدیو اونجا رفتن برای ما هیچ معنی ندارد. کابینت بعد رئیس ما چیکار ثبت همین که ثبت میکنیم ما همین که درس میکنیم هیچ نداریم دیگه، همین که درس میکنیم میگن که همین از ما هم میرن تو اونجا رفتن نمیکنه فهمم. فقط خواهش میکنم من که کوش بره که ما داخل بگیریم. بیننده عزیز، یک بار دیگر ما در اتاق کاری جناب حاکمزاده خالقزاده حاکم حضور داریم، رئیس بانک ملی تاجیکستان که ما در اول صحبت خطا کردیم و نام جمشید نور محمدزاده را گفتیم که ما برای یک بار دیگر عذر می‌پرسیم و خود جناب رئیس ما را قبول کردن و امیدوارم که بچند از سال‌هایی که شما دارین در شبکه‌های اجتماعی ما با ما می‌رسید پاسخ خواهیم گرفت مستقیم از رئیس بانک. محترم رئیس، اولتر از من میخواستم در مورد آن پرسم که معین کننده قرب اسعار خارجی با سامانی در تاجیکستان کدام نهاد است؟ معین کننده قرب رسمی اسعار خارجی در جمهوری تاجیکستان بانک ملی تاجیکستان است و طبق طلبات قانونگذاری بانک ملی تاجیکستان قرب معین میکنند. دیروز جوابی که شما به سامانه آسیا پلاس دادید، من خطا نکنم یک سردرگمی روبرو شدم که گویا هر تشکیلات خردی قرضدهی و یا هر بانک خودش در الوهیدگی میتواند که قرب اسعار خارجی را معین کند یا نه؟ یک بار دیگر همین جوابتون ساده تر کردم میفهموندید؟ پرسیدید در مورد قرب رسمی. بله. قرب رسمی از قرب خرید و فروش کلان فرق میکند. قرب خرید و فروش بانک ها میتواند دیگرگون باشد. این قرب رسمی است. اصلا نظارت دستی کی است که قرب خرید و فروش هم نظارت کند؟ این برای قرب رسمی بانک ملی تاجیکستان رسما اون شرطنامه‌هایی که میشوند حتما با همین قرب بین‌النهاد گرفته میشوند در روزی گذراندن عملیات و قرب از روی قرب میانه وزن معین کرده میشود هر روزه و معین کرده میشود و این یگان گوییم که یگان بانک ها عهده‌دار نیستند که با این قرب فروشند و یا اینکه خرند. پس هر بانک خیلی که بتونید که از دخل و خرج خودش وابسته میتواند قرب خرید و فروش معین کند، نظارت کی میتواند؟ مثلا قرب اسعاری که شما معین کردید با روبل روسی امروز 1.67 بود، ولی در بانک ها خیلی پایینه 1.40 1.50 حتی ما به نظر میرسد. راست گپ و اساسا این وابستگی دارد با پرداخت انتقال مبلغ ها و پرداخت انتقال مبلغ ها امروز 167 تا 50 است، یعنی برای 1000 روبل 167 تومانی 50 درهم داده ایستادند. همین مبلغ شهروند همین 167 و 50 درهم از کدام بانک میتواند گرفته؟ از دلخواه بانک. از دلخواه بانک ها امروز با 150 و 55 حتی 40 چند میتونن؟ نه این خیلی نیست، همه بانک ها برابر هستند. ما قرب برابر معین کردیم و قرب از بین گونه پرداخت شده ایستادند. قرب فروش هم باشد وابسته به چگونه، یعنی که با کدام نرخ با آنها دسترس می شود وابسته به این البته
мақсади асосии ташкилоти қарзии ин гирифтани даромад мебошад ва вобаста ба ин қурби фурӯшро муайян мекунад. яъне бештар муҳоҷиро аз мо мепурсанд ки мо рубли русӣ мефиристем дар бонки миллӣ ченак дигар аст вале дар бонкҳо ба хишовандои мо дигар маблаға метиҳанд. Рост дигар бихел муроҷиатҳо ба мо ягон бор нашудааст ки қурби паст ба мо додан. Мо идораи ҳимояи ҳуқуқии истеъмолкунандагони хизматрасонии бонкӣ дорем ва чӣ муроҷиате мешавад аз ҷониби оё сабт карда баробарият пешниҳод карда мешавад. То имрӯз ин гуна рости гап ягон вай набуд муроҷиат аз ҷониби шаҳрвандон нашудааст ки онҳоро ба қурби паст доданд. дар ҳамин ҳолат шаҳрвандон бахусус ки шояд ба куҷо занг зананд дар ҳамин ҳолат? масъалаи мо телефон ҳаст мавҷуда телефони вай чанд телефони боварӣ 510 як бори дигар хоҳиш 600 31 520 дар соати кори бо вақти душанбе кор мекунад. 44 600 31 520 дар мавриди қурби рубли русӣ хеле ки шумо медонед қурби русӣ лапишҳои бисёр гуногун дошт ҳам ба пастшавӣ ва ҳам ба баландшавӣ вобаста ба рӯзи амалиётӣ метавонад ки қурби расмии бонки миллии тоҷикистон яъне қурби пардохт аз қурби расмӣ фарқ кунад. албатта барои чӣ? Барое ки дар як соат метавонад ки қурб бисёр лапишҳо хӯрад вобаста ба ҳамин лапиш яъне ки чӣ гуна мо кросс курс ҳисоб мекунем вобаста ба ҳамин кросс курс метавонанд ки ташкилотҳои қарзӣ ҳаминам мо муайян мекунем ки бояд ба кадом қурб яъне ки пардохт карда шавад. вобаста ба ин метавонад дар ҳолатҳои буданд ҳамин хеле ҳолатҳо дар моҳҳои март ва моҳҳои апрел. шумо ҳар соат муайян мекунед ки ҳар 24 соат? ҳар соат не вобаста агар лапиши қурб мо бинем ки бисёр аз ҳудуд берун равад дар ин ҳолат мо қурби пардохти интиқоли маблағҳоро метавонем дигар кунем. дар ин ҳолатҳо ҳаст. дар мавриди эътирозу даъвои пасандозгузорон ё муштариёни Тоҷиксодиротбонк, Тоҷпромбонк ва Агронезбонк чанде аз онҳо дар поин ва мо чанд видеогузоришам кардем ки онҳо мегӯянд ки яъне бонки миллӣ, вазорати молия, амонатбонк яъне ҳаққи худшон нагирифтанд ва ҳаққи шаҳрвандон яъне маблағҳои шаҳрвандон баргардонда намешавад то ҳол. чаро Тоҷиксодиротбонк ва Тоҷпромбонк бештар? Тоҷиксодиротбонк дар назди бонки миллии Тоҷикистон ягон ӯҳдадорӣ надорад ва мо ягон қарздорӣ байни бонки миллии Тоҷикистон ва Тоҷиксодиротбонк нест ва ё вобаста ба хоҳазҳои қиматдор ки аз ҷониби вазорати молияи ҷумҳурии Тоҷикистон бароварда шуданд дар назди вазорати молияи ҷумҳурии Тоҷикистон ӯҳдадорӣ доранд ва тибқи қонунгузории ҷумҳурии Тоҷикистон бояд бо тартиб аввал маблағҳои вазорати молияи ҷумҳурии Тоҷикистонро пардохт кунанд ва сипас ба пардохти пасандозҳои шахсони воқеӣ пардохт кунанд. Ман ҳамин маълумотҳо манда ҳаст ҳама вақт маълумотҳои ҳамин банкҳоро дар худам мегирам. барои мисол Тоҷиксодиротбанк агар мо хел дида бароем аз вақте ки ба мушкилотҳо дучор шудааст 76% пасандозҳои шахсони воқеиро то имрӯз маблағҳояшро додааст. 76%? баъзе аз онҳоро бо ҳисоби хона баробар ки ӯ хона ҳам ҳоли дар ҳисоби фиреб афтидаган. шояд агар ки шаҳрванд розӣ бошад барои ба ивази пасандози худ гирифтани ин ё он иншоот ва метавонад ин ё он иншоот гирад. 76% баргардон. 76% маблағҳоро имрӯз Тоҷиксодиротбанк ба шахсони воқеӣ баргардонидааст. дар масъалаи Тоҷпромбонк ба маълумотатон мерасонам ки Тоҷпромбонк дар ҳақиқатан ҳам тибқи шабномаҳои қарзӣ аз бонки миллии Тоҷикистон то ҳозирам қарздор аст ва ман гузориши ки шумо паш кардед гузоришро ҳам хеле дидам як бор дар он ҷо гуфта истодаам ки бонки миллӣ ҳамаи маблағҳояшро гирифт. нодуруст аст. чанд фоиз гирифта шумо? то ҳозир мо ҳам шояд 50% гирифт 50% гирифтагим 50% дига мо ҳам нагирифтаем. аз шахсони воқеӣ бошад шахсони воқеӣ то имрӯз аз ҳисоби Тоҷпромбонк ҳозир ман бар маълумоти шумо мерасонам ки аз ҳисоби Тоҷпромбонк зиёда аз 65% шахсони воқеӣ маблағҳои худро гирифтаанд. яъне ки агар рақам ма ба шумо бигӯям 174 миллионе ки буд ҳамагӣ 40 миллион мондааст. дар масъалаи муштариёни Агринвестбанк нагуфтед? дар масъалаи муштариёни Агринвестбанк ҳам ҳамин хел аст. Агринвестбанк ҳам имрӯз дар назди бонки миллии Тоҷикистон ягон ӯҳдадорӣ надорад. танҳо дар назди вазорати молияи ҷумҳурии Тоҷикистон ӯҳдадорӣ дорад ки бо тартиби муқарраршуда ӯҳдадориҳо пардохт шуда истодаанд ва дар назди шахсони воқеӣ агар шумо дар назар дошта бошед Агринвестбанк ҳам то имрӯз 50% ӯҳдадориҳои худро дар назди шахсони воқеӣ пардохт намудааст.
خب در مسئله کمبود دلار که یک 3 سال اخیر به شهروندان یک معیار معین که دلار داده میشه و میگن که وقتی که ما با اسعار خارجی یعنی با دلار مبلغ رو میکنیم از اینجا ما حتما سامانی میگیریم. یعنی سبب این که دلار از دست مردم زیادتر به بانک ها گرفته شد سببش چیه؟ یعنی به مردم چیزی که معین که معیار معین که دلار داده میشه. درست محدودیت در دادن دلار یعنی که در انتقال مبلغی که هست نیست. ما محدودیت نداریم و این اون تشکیلات قرضی که شما باید که محدودیت کنید در پرداخت انتقال مبلغات چون این محدودیت از جانب بانک ملی تاجیکستان مقرر نشده است. شاید یگان تشکیلات قرضی با این کمبودی راه داده شده باشد لیکن راستیگر تا امروز یگان مراجعت از جانب یگان شهروند اویدی پرداخت گردیدن مبلغ انتقال مبلغ ها با یعنی که اگر با دلار گذرانده باشند و با سامانی داده شد با بانک ملی تاجیکستان شخصا با من وارد نشده است. آخرین سوالم وقتی آخر در بانکمات‌های جمهوری نارسایی مبلغ به نظر می‌رسد و حتی شکستن بعضی از بانکمات‌ها امروز رسانه‌ای می‌شود. در این سمت بانک ملی چه چاره اندیشه شده است؟ راستی گپ حاضر اگر ما دیده برایم پرداخت مبلغ‌ها با واسطه کارت‌ها نسبتاً بسیارتر شده است. یعنی که اگر ما پیش وقت 30% با واسطه انتقال ها به کارت ها یعنی که با واسطه نظامی پرداخت انتقال مبلغ های در جمهوری تاجیکستان از در بانک ملی تاجیکستان نصب شده است. اگر با واسطه این مرکز پروسسینگ سنتر میگیم یعنی که مرکز پروسسینگی اگر انتقال کرده میشدن حالا برعکس شده است. علاوه 70% مبلغ ها با واسطه کارت آماده شدند. مخصوصا وقتی که چنین حالت شد البته بانکمات ها یعنی که فرصت نمیشود که اونها رو با پول تامین کنند بسیار وقت. بعد این خیلی است که اگر شما در خارج کشور بودید من باوری دارم یک بار یگان کس از کارتش رفته همه مبلغ رو میگیره. متاسفانه امروز شهروندان ما رفته همون روزی که اومد میخوان که همون روز گیرن. بعد البته با پرداخت نفقه پول استیپندیا از معاش کارمندان سازمان بودجتی هم بعضی وقت در یک روز میگفتن بودن همین خیلی پرابلم در همین مخصوصا در اول این بحران بودن ما مشاهده کردیم. بعد تشکیلات قرضی مولوی حتی توصیه دادیم که روز شنبه هم برآمده با مشتریان کار کنند تا که چنین حالت‌ها یعنی که پیشگیری کرده شود. یعنی البته من مخصوصا در وقت پرداخت نفقه و مزد مهنت کارمندان سازمان بودجتی این مسئله بود. یعنی برای رفع این مسئله فقط شما نشون دادید که روزهای شنبه هم اونا کار کنند. بله. چه مسئله چه راههای حل هست؟ البته با مبلغ‌هایی که باید تامین کرده شوند بانکمات‌ها از جانب تشکیلات قرضی بانک ملی تاجیکستان پیوسته یعنی که با آنها با واسطه پولرسانی خوب پول‌ها رو بوده می‌رساند که تا که آنها سریع وقت بانکمات‌های خود رو به پول تامین کنند. سلام بشه. خب عبدالله سوال دیگر بود. بله. چه سوالی خواهش دارید؟ همین وضعیتی که هست که آدم بانکمات میگردن گرد شهر پول نمی‌یابند فکر نمی‌کنید که اعتماد و باور مردم به نظام بانکی به نظام غیر نفتی خیلی کاسته می‌کنه. چون من یکی از مشتریای همین بانک هستم و گاه روزایی میشود که 6 بانکمات 7 بانکان میرم نمیارم پول و دفعه دیگر وقتی که میخوام با کارتام پول بزنم 100 بار فکر میکنم شاید مثلا یورا ما نقدی نگه دارم. نظر شما در این باره چیست؟ نظرتون شما در مسئله پرداخت‌های غیر نقدی گفتین اعتماد مردم شما برعکس گفتین شما وقتی که رفته مبلغ همه را نقدی میخواین گیرین این برعکس این مخالفت میکنند با گردش غیر نقدی. البته مردم ما هم بسیارتر من گفتم که همین روز که مبلغ شما حرکت میکنند که همه مبلغ رو به یگان بقیه وقتی مشاهده میکنیم قریب که در کارت‌های مردم بقیه نمیمونه. قریب که میخوان که همون مبلغ رو در یک روز یعنی که با طور نقدی از بانکمات گیرن. این برعکس حال است. البته ما در این مسئله کار کرده ایستادیم. این مسئله فکر میکنم که یگان مشکلی نیست. فقط مشکلی ممکن در 5 روزی یعنی که اولی ما چون مشکلی ها و روبرو شوند چون که پرداخت نفقه خوران مخصوصا در شهر دوشنبه از یکم تا پنجم هر ماه گذرانده می شود. برای همینم در این مورد هست بودن خیلی چون این کمبودی ها وجهی که من گفتم اساس این با واسطه کارت زیاد شدن انتقال مبلغ شهر. سلام بشه. راهی حل کجاست؟ چیکار کنند شهروندا که بله چیکار کنند که همین تلاطم همین انتظاری همین کمی پول که هست همین از بین برود و مثلا بهتر شود. بسیار خوب بشه که شهروندا با استفاده برآوردن غیر نقدی هم گذارند قسمت
قسما یعنی که از حساب کورتو انا بسیار امکانات خوب است از حساب کورتو اسکو پرداخت کنند این روز اینفراستراکتور در تمام نظام بانکی کشور است برای پرداخت غیر نقدی مبلغ میگه متاسفانه شهروندان ما همه خیلی آموخته شدگی که رفته میگیرند و بعد نقدی وای میکنند. البته در سمت استوباربارکنی رای نقدی هم از اون بیدون که ملی تاجیکستان و دیگر وزارت اداره و کار رفته ایستادن دوره به دوره. البته کار در این سمت خوب شده ایستاده است. برای مثال اگر گیریم هر سال 2% 3% استوباربارکنی رای نقدی در جمهوری تاجیکستان زیاد شده ایستادن. البته ولی با چند فایز رسیدیم؟ حاضر با 12% رسیدیم. این خیلی کم است. بله بسیار کم است. این بسیار. خب سلامت باشین. ما حضور داشتیم در قبول رئیس بانک ملی تاجیکستان خالقزاده حکیم. خطا نکردم این اول حضور میپرسم و این همزمان در حضور ما بودن سخنگوی بانک ملی آقای موجود خان و حقوق شناس بانک ملی که در نهایت خودشون میخوام معرفی کنن. بهزاد رسولوف. و البته قبول در اول خیلی ساده بود. بیننده عزیز شما دیدید خیلی معمولی ما را قبول کردن، ثبت نام کردن. دو سه شهروند هم اومد، ما صحبت کردیم که خواهش میکنم با اجازه شما اجازه یکم صحبتی که ما در پایین با شهروندا داشتیم ما را نشر کنیم که بیرون از اونا با ما صحبت کردن. مشکل نیست. بله. خب بعدا ما تا اومدن به نزد رئیس یک مشکلی کوچک داشتیم که جناب حقوق شناس در مورد قانون درباره وسایط اخباری ما و سری دولت دیگر قانون را برای ما بررسی کردن که نهایتا جناب رئیس خودشون مهربانی کردن و ما را به قبول پذیرفتن و با دوربین. چون اینجا بحث شد که به دوربین اول ما را قبول کنیم. گفتیم که ما می‌خوایم که با دوربین در نظر رئیس باشیم و به سوالات شهروندان جواب بگیریم. اگر از ما همچون روزنامه‌نگار همچون شهروند یگان خطایی گذاشته باشد، یگان سخنی بلندی گذاشته باشد، عذر می‌پرسیم در پیش دستگاه نواربرداری. تشکر برای وقتتون. سلامت باشین. تشکر برای قبول. زنده باشین. و بیننده عزیز خلاصه دلخواه وزیر رئیس راهبر همین گونه خیلی ساده عادی میتونن شما را قبول کنن. اگر در میان گاهو کدام یک مشکلی و مسئله های حقوقی بررسی میشد فکر میکنم که باید به احساس داده نشده، حرفی بلند نگفته، خیلی آرام و معتدل هماهنگ کرده تا قبول رئیس و وزیر برسیم. چند نفر قبول کردیم جناب بخشش؟ امروز با شما اگر حساب کنیم 8 نفر. ما یک نفر دیگه انتظار سلامت باشید. ما یک چیز دیگر خاطرسان کنیم که ما در دو بینای خودمون قبول داریم. اینو بر سببی که مردم سرگردان نشوند، هم در بینای پویان یعنی که در بینای کهنه بود. سابق بانک ملی تاجیکستان عضو فعالیت کرده است. این بینای ما بینای در نزد اپرا بالت در آنجا معاون اولی رئیس بانک ملی تاجیکستان وای دارند قبول دارند ولی جمالدین کمالویچ ما برای اون که شهروندان سرسام و سرگردان نشوند در دو جا قبول می‌کنیم. همه وقت همین خیلی ترتیب است. سلامت باشید. خب ما طبق اطلاعی که برای ما دادن از این در بیرون دیگه حق نوارگیری نداریم. حق ما تا داخل همین بنا بود، فقط از این در بیرون برای ما اجازه نوار نیست و اینجا برای شما میگیم که این قبولگاه بود در قبول رئیس بانک ملی تاجیکستان. همیشه شعار ما همین گونه است: زنده باد صلح و آرامش در روی دنیا و در تاجیکستان. بدرود تا درودهای دیگر. تو فکر نمیکنی که چندان آماده نبودی؟ بله. اون به اندازه کافی آماده نبودی؟ دست و پا خورده شدم. من آمادگی دیده بودم ولی دست و پا خورده. چرا دست و پا خورده شدی؟ چون در میان از قبولگاه تا نزد قبول تا نزد رئیس یک بحث و بررسی های بود، فهماندهی و یک دیگر نفهمی و بعدن یک دیگر فهمی. خدا را شکر در همین میان یک گرفتاری های بود و من در همون داخل حتی به این اومده رسیدم که تمام دیگر قبول نمیشه و همه آمادگی برای این بود که تمام دیگر ما را قبول نمیشه. ولی غیر انتظار رئیس از داخل زنگ زدن که قبول میکنیم با کامیرا. بحث سر این بود که یعنی ما را به دستگاه نواربرداری قبول کنند. بعدن رئیس خودشون تصمیم گرفتن که نه ما آماده‌ایم با دستگاه نواربرداری با سوالای روزنامه‌نگارا جواب بدیم. تو از جوابای رئیس بانک ملی قناعتمند شدی؟ تا کدام اندازه قناعتمند شدی؟ در دایره صلاحیتی که داشت جواب داد ولی وضعیت متاسفانه دیگرگونه است. حالت واقعی متاسفانه دیگرگونه است. در مسئله پرداخت نقدینه یا غیر نقدی، در مسئله خرد اسعار بخصوص روبل که خیلی واقعیت ها دیگر هم میگن که خیلی که بیننده ما زیاد می نویسن. ما همون نهایت با درخواست زیاد شما اومدیم با بانک ملی و نقطه اساسیش گفتیم که چرا این وضعیت است که در نشانداد بانک ملی دیگر است 167 و 50 پای دل بانک رویم 55 60 40 چند است.
вазъият воқеият дигар аст. ҳамин силсилагузоришро давом медиҳем. қабулгоҳа ҳатман мо кӯшиш мекунем ки дар 2 ҳафта якта қабулгоҳ боша, кӯшиш мекунем. ҳар ҳафта не, ё дар моҳ 2 та 3 та ё якта хулоса. ва беогоҳӣ, ҳатман беогоҳӣ. тамом хаста шудем. ва диққати шуморо ҷалб мекунем барои обуна шудан ва тамошои видеоҳои табобат.tg ки ин саҳифа аз бародари мо роҳбари маркази табобатии шоҳиёри ноҳияи Данғара бародар Зиёев Раҷабалӣ ҳаст. эшон аз кору фаъолияти худашон ҳамчун табиб видеогузоришҳо дар саҳифаи табобат.tg пешниҳод мекунанд ки фикр мекунам шумо ба ин саҳифа обуна шавед, бо бародари мо Раҷабалӣ Зиёев суол-ҷавоб кунед ва шояд онҷо нарафта ба баъзе суолҳои худ ҷавоб мегиред ва шояд баъзе табобатҳоро анҷом медиҳед. ёдовар мешавед ки дар маркази табобатии шоҳиёр ва дар ин саҳифа мебинед ки бародари мо Раҷабалӣ Зиёев бемориҳое ки ба сутунмуҳра рабт дорад аз қабили грижа, диск, протрузия, астрахандрод ё каччавии сутунмуҳра ва дигар намуди бемориҳое ки ба сутунмуҳра рабт дорад табобат мекунанд. ҳатман аз саҳифаи табобат.tg дар YouTube канали бародари мо Раҷабалӣ Зиёев дидан кунед, обуна шавед, назар андешаҳои худатонро бинависед.